پتائي ڇا حال آ، خوش آهي ٻيو خير آ، ٽاٽ مزن ۾. هيڏي ها. معنيٰ انهي ملڪ تي وئين ته معنيٰ جيڪو آ سو روپ ئي مٽائي آئين ها. ها بابا اتي شبير هي تصوير ۽ معتبر آئي ٿي ها. واه واه اصل ۾. هي تنهنجي به وي آء پي آئي ٿي. زبردست ادا ڳالهه ته ٻڌ. ها. اتي معنيٰ ائين سڀني کي چوٽا هيا. سمورن کي چوٽا هئا اتي اهو. ڪهڙو ملڪ هيو؟ اهو ملڪ يار. وعليڪم او وعليڪم السلام وعليڪم السلام. ڇا حال آ ابا خوش آهيو ٻيو ٻيا خير ٽاٽ مزن ۾. اڇا ڪهڙو ڪهڙو ملڪ هيو؟ اهو يار اهو نالو ماکي وسري ويو اڻ پڙهيا هوندا اسان اهو. مڪراني هوندا نه اهي ويسٽ انڊ وارا ويسٽ انڊ ها ويسٽ انڊ اهي ڪرڪيٽ جي جي ڀا جي جي. پتا هي ڇا ڀلا پنهنجي ٻارن کي سمجهائيندين جا اسان جو ڪو هر ميٽر خراب ڪرن ٿا هرو ڀرو اسان کي روز ذليل ڪرن ٿا. ميٽر خراب بجلي وارو؟ اڙي ها صحيح صحيح. ڇا دماغ جو ميٽر خراب ٿيندو ته. اڇا دماغ جو ميٽر. دماغ هل ها. هاڻي تو وارو اهو ڇا نالو اٿس پٽ جو؟ ها. ڪلو ڪلو ڪلو. هتو مان گهٽي مان ٽپيو بس ائين پڇا نه پڇا بس هيئن ڊز ڪڍائي ته ڇو؟ ڇا ڊز ڪڍائين ڇا؟ بجو ڏنائين ڇا ڀلا اسان اڙي مان چوان مان چوان بھتر بھتر هئين سر. نه ٻڌ ته پري کان نه يا گهر ڏنائين؟ پري کان ڏئي ڀڄي ويو ٿي. پري کان ڏئي ڀڄي ويو هڪڙو ڏنائين؟ ها به هڪڙو ڀلا ڇا ڀلا ٻه چار بي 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 ٻيو ڀلا هڪڙو منٽ ٿورو ٿورو بيهه ته مان هن کي پڇان نه. نه مان سمجهان ٿو ڇوري جي عادت مان کي خبر آ نه. ها هل ٺيڪ آ پڇيس. اصل ۾ ڳالهه هو ڇوڪري کي هٿ ۾ ڪا شيء هئي ڇا؟ ها ها کنڊ هيس. او ان جي ڪري نه هو ٻئي ڏيندو آ بوجا توکي هڪڙو ڏنائين پوء به خير آ ڇا آهي. ڏک نه ڪجانء ها کنڊ هيس تنهنجي ڪري ها ٿيندو آ. هي مڃ ڏک ڪيان ٿو مڃ مان کي ٻيو به ڏي ها. هيڏي مار ڇورو صابر به وڏو اڙيال آ ابا ان جي به دانهن الله ڪري مان کي نه هيڏي ٻڌ ٻوڌا. ها. جي جي جي. تون وئين ويسٽ انڊي مان کي خبر پيو. ها ها مان ته ويو مان. ويو ويو. مان هرو ڀرو ڏس تون مان چيو اهو وري اڳ ۾ شڪايت آ مون کي. اڇا. هن جي به؟ ها هن جو پٽ ڇا نالو اٿس صابر ها اهو اهو. ها صابر ها اهو آيو ٿي ائين مان جا ويچارا ڪڍي ائين پڙ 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 ائين مان جا چٻاڙا ڪڍيائين. ڪيئن ڪڍيائين ڪري ڏيکار. اسان کي خبر ته پئي نه ڪيئن. خبر ڪيئن هاڻي مان کي چٻاڙ مان جيئن ڪيان پيو مطلب وات کي ائين ائين. ها چئو نه. هي هي ٿڪان اڇلي پيو زمين ۾ ڇا ڀلا اسان کي ڏسي هڻي پيو جا هو هي سمجهائي پنهنجي آقا کي. ان جي ها مجال. ڇڏيس هاڻي ڇڏيس. نه ادا اسان عزت وارا ماڻهو. ابا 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 ٻار غلطي ٿي وئي هوندي. نه اها اسان ڪهڙي ملڪ کان موٽي آيا آهيون اسان عزت جا چار دوست ويٺا آهن اسان سان گڏ پڪچر ڪڍائين ٿا پيا. غلطي ٿي وئي هوندي ٻار نه ان ڏي مان شبير ان ڏي مان وڃان. مان ان ڏي وڃان ادا تون دانهن ڏني نه مان ان کي وڃي ڪري سنهي لڪڙن سان ڪٽيان پيو. زمين ۾ ٿڪا ڇو هنيون اٿئي؟ اڳي ماري شڪايت ته شبير مان کي. اڙي اڳي جيڪو مان کي دانهن ڏيڻ ايندو هو چوندو اسان کي منهن ۾ ڏهه ڏهه ٿڪا هنيون اٿئي. توکي وري زمين ۾ هڻي ويو آهي. هن جي اها مجال آ. دانهن هجي ته ڪنهن ڪم جي هجي نه. شبير مان کي پاڻ واري ڇوري تي به ڏاڍي ڪاوڙ آ. انهي جو کي اڳي شڪايت آيون هن ته ماڻهن کي ٻه ٻوجا ڏيندو هو. هن کي هڪڙو ٻوجو ڇو ڏنو ٻيو ڇو ڏنائينس. اڙي ٻار آ غلطي ٿي آ. ٻيو به ڏي ٿا نه پوء دانهن مڃان ها نه. ڇا چئين ٿو. ڳالهه ٻڌ هاڻي ڳالهه ٻڌ. ماما هاڻي ادا لياقت هيڏي ڀا. هاڻي مون کي پئجي وئي خبر هنن جي ٻارن جي عادت جي. شڪر بابا هڪڙو منٽ مير هن گهڙي سان ڀلو ٿي ته تون نه ايندو ڪر مان به ٻيهر هن گهڙي سان نه ويندم بابا هاڻي هي جيڪو آهي هن وارو ڇوڪرو آهي نه جيڪو صابر. هاڻي گهٽي مون نه ايندس ڇا ڀلا ايئرپورٽ مٿئون ٺارايان ڇا جهاز. ڳالهه ته ٻڌ ڳالهه ٻڌو ٿوري. شڪر ڪري توهان کي ٿڪ نه. هڪڙو منٽ هن جو ٻڌ ته سهي نه. هاڻي ڳالهه نٿو ٻڌين معنيٰ ڇورو تون ڪوڪائين نه. اهو شڪر ڪر هن واري ڇوڪري توکي ٿڪ هئي اها به هيٺ ڌرتي تي. نه ته مان اڳي ڏينهن ٽپيو وڃان پيو هن واري ڇوري بابا اهڙو ته ڀري کنگهارو ٺڪاء ڪرايائين مان کي پٺي ۾ جو مان چيو مان کي يار ڪنهن سر هئي پيو. ۽ ٻي ڳالهه وري هن واري ڇوڪري توکي بجو ڏنائين نه هڪڙو. ٻئي هٿ ۾ چئي ٿو ٿيلهي به هيس معنيٰ کنڊ ان جي ڪري ان جي ڪري ٻه نه ڏنائين. مان اڳري ٽپيو وڃان پيو باقاعدي گهٽي ۾ سمهي ڪري ٻنهي پيرن سان مان کي جيڪو آهي سو بجا ڏنائين ٻنهي هٿن سان معنيٰ چار بجا اهڙو هن جو حرڪتي آهي. ڇو پنهنجي ٻارن کي سمجهايو خوامخواه اسان کي تون هڪڙي تي معنيٰ يعني هي ڪني ٽوپي پائي ڪري ويٺو آهين. هاڻي ههڙو منهنجي ڳالهه ٻڌ ههڙو مڙس به جڏهن هن به سمهي ڇوري مان واري بجا ڏنائين ته برداشت ڪيوسين نه برداشت تون معنيٰ ايڏو معتبر آهين برداشت تون وري پاسيري ٽوپي معتبر نه آهيون ڇا؟ نه. خبر نه ٿو پئي ته هي اسان. تون هي پاسيري ٽوپي پائي ڪري ويٺو آهين چڱو مڙس ٿي ڪري ته مونکي هڪڙو ٻجو مليو ٿي بس ۽ هن جي ٿڪ هئي ٿي بس ان تي ڇتو ٿي ويو آهي تون. شبير باقي ڇوري جا مان ته ڀائيندم ٻيو ڇو نه. بابا ٻار آهي نه ٻار آهي نه ٿي ويو غلطي. مان کي اهو ٻڌاء ٻيو ٻڌاء خير آهي. ٻيو خير آهي نه هاڻي انهي ڳالهه کي درگذر ڪر. هاڻ ٻنهي کي تون به بابا هنن جو وڏو آهين چڱو. بابا مان سمجهايان ٿو. سمجهائين اسان خوامخواه ائين نه ڪڏهن وري اسان کي سروٽو هٿ ۾ بابا هاڻي هيڏي ڏس ٻيهر نه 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 ٻيهر توکي هڪ هٿ سان نه ڏيندو ٻنهي هٿن سان ڏيندو. هاڻي اهي تنهنجو نه منهنجو مطلب ٻنهي هٿن سان معافي وٺندو. معافي وٺندو. ۽ هن وارو ڇوڪرو ٻيهر انشاء الله تعاليٰ توکي هڪ ٿڪ جيڪا ٿڪ ڌرتي تي نه هڻندو. سڌو توکي کنگهارو. ها هي ڇا چئين ٿو؟ منهنجو مطلب آ. ها ته هو تنهنجي اڳيان اڇليندو ئي نه. اڇليندو ئي نه. بابا ٻارن کان ٿي وئي آ غلطي ڀلا هاڻي. ٻيهر ائين نه ڪرن بابا. بابا توهان وڙهجو نه ٻارن سان ڀيري. تون هل هاڻي بس. ان کي مان سمجهايان ٿو صحيح سڌي طريقي سان سمجهايانس ٿو. تڪليف معاف آ. توکي هڪ نه ڏيندو ٻئي چڪر تون نظر اچي وئين نه. ها نه. توکي ٻئي ڏيندو. اڙي اڙي مون کان هڻ ٿو مان ڇا چئين ٿو. سائين مان معافي ٻانهون ٻڌ ٿو ٻئي ٻانهون ٻڌ ٿو يار. معاف ڪر بابا هاڻي شينهن جي آ غلطي ٻار کان. تون هل بس الله خير ڪري مان سمجهان. فون آئي هوندئي پٽ جي. ناهي پٽ جي ناهي پٽ جي ماء. تون هل مان سمجهايان ٿو ادا تون وڃ بس. هلو. ڳالهه ٻڌو بابا توهان به هاڻي. هي چنڊري تو وارو ڇورو هي بوجا ڏيندو ٿو ٿئي خلق کي. تون به ڇوڪري کي پنهنجي کي سمجهاء. سمجهاء ڇوري کي. هڪ نه ڏي چو ٻه بوجا ڏي ٻي ماڻهو. اڙي مير راجا هي ڏس ته سهي ڇا ٿو بڇ نه ڏيس يار. فون آئي نه گهر. نه هاڻي هي ته ماڻهو. پاڻ ڪٽيندس نه هاڻي. ڳالهه ٻڌ نه هي ته برداشت ڪري ويو هن کي به اسان ٿڪ بجو ڪيوسين مڙئي سمجهي ويو لعنتي اهو ٽوپي پئي. پڇا نه پڇا بس هيئن ڊز ڪڍاء ته ڇو؟ ڇا ڏني بجو ڏني؟ ڇو؟ مان جيئن ڪيان پيو مطلب وات کي هيئن هيئن مان کي هيئن ڪري ڀڄي ويو. يار هي هاڻي. هيئن هيئن ڪري ڀڄي ويو. نه ڪر دا ڇڏ نه ڪر نه ڪر نه ڪر. هي کليو نه دا. ٻيهر ٻيهر. نه دا سان عزت وارا ماڻهو ڪهڙي ملڪ کان موٽي آيا آهيو. ٻار. ڇو آيون اٿئي اڳي ماري شڪايت ايندي ان کي. ها نه نه شڪر ڪر هن واري ڇوڪري توکي ٿڪ هئي اها به هيٺ ڌرتي تي نه ته ڇوڪرو هن وارو اهڙو کنگهارو نه آهي ڇو پاڻ ڏي ڪندو هل با هلي ٿو هوڏي هلي ٿو ٻڌي با شڪر ڪر جو هن ڌرتي ۾ هئي آ ٿڪ ها اڳي ڏينهن مان ٽپ ۾ هن ڇوري هن جي جيڪو آ سو اهڙو کنگهارو ٺڪاء ڪرايان مان کي پٺي ۾ هلا با نه کلو يار نه الله ڪمال شايد چئي نه کلو مومنٽ ۾ جا ٻڌي با هي ته شڪر ڪر ته هن واري پٽ شڪر ڪر يا ڌرتي ۾ ٿڪ هئي. ها صابر. نه ته مان اڳي ڏينهن ٽپيو وڃان پيو هن واري ڇوري بابا اهڙو ته ڀري کنگهارو ٺڪاء ڪرايائين مان کي پٺي ۾ جو مان چيو مان کي يار ڪي سر هئي پيو. سر. باقي. تون مذاق سمجهي ها ڇا. ڇڏ هيٺي ڇڏ ها سر ۽ جائي. ٻيهر ٻيهر هاڻي. ٻڌي ڀاء. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.